أب زوباغاش باركايو بسرح تنقسقسنا نكلنا تامبارا أب اتبهال عدي مرعاي كايد كمزلو حبريتا بتيحنا عزوزا قات أم بمنبارو فتسيمو كاملت أنا يبلون بزب المنفس مقديز مرح ود عد تمالينا نتامبارا قزنا تهنففنا تانويح كلنا بمعدون رئاز نبرنا دعرو تقبالي تقاشا مخانا كيك قربنا ينكلنا بتزرد أنا قانقايا تزاريباتنا أب تامبارا ششايت بينا مهلاو بمعدو خلنا إشتيتنا كاب كلو اتي بتصريتون مقارتون فليز وخانا ماي تامبارا كندخل اليوم انتاي كخون زي أشحات نخفللو زلنا أب بلاستيك زتعشق مايات ناي ماشينات أبي مو نوغو ماي تامبارا زستيان ننتزركب بزعبا شمنا تعيلا نوتم دك عدي توكيسنا يمنيرنا قدم نويح عمتات هزب تامبارا بورارن زمتان صلاتي ابز سقيلو زنبر اوان اذا عدو ملو زست يلا عيلا بصلاتي نخيت لله بقانጫ تشفينا كم زنبرتيو تاريخ ززنتو كابزي بمبغاس هزب تعدي نتا عيلا تومبي ديرا مالت عيلا قانጫ زبل سمها بوا زحجي تامبارا تبهال زل عد دما سما كاب زعيلا زوسدو خينو كاب تومبي ديرا دحر غزي ناب تامبارا كم زرعميهم ازنتيوملنا امصاصا نايسم نويح بمخانو نزحجي كنلعلو مدينا زلنا ناي مرعا ارستي كاي غوتلنا منتي نخل اغاطامي كنغدفوم كلهم بهيرات هاجرنا أبسنا سرعة مرعاة مساسالي أجابات يوم زت قبوم ولدي إندا قال كيدوم يوم قالكم هاونا زبلوم أبيهرنا راون سنة سرعة مرعاة بزق أجابي يزجمر مجمريا نايكربا بيتسب مرعاو يوم فقاد إندا قال زحتوم تبصحكم مستبهل دما بيتسب ينقر إذا مستودعي قوت أرانا مرعاي قبر ببو قنوم كدالو دحر مصناح نابعلة مرعاي وطحمو وراي جمر معلت مرعا دحر صباحي مستبهله اغواز ناين داودي طلول لاخا خمصو كلتا جمل حيزوم نبرخا يخدوم اتم اب عدز صنحو اوداتن اوالدن دما نتم ببرخا زمصو بسيف كيناتنا باترن بدبلا طاقيعتن سعسعتنا سنيوم ناب غزا ياتووم اتلاخا طلول زخونلو مخنيات دما اتمرعوي روحوس كخون تباهيليوم از مسرح دهروتا تباهيلو يصواع دهروتا اتمرعا بملؤ رحوس كخون انتي مريقوم يخفتو مالتيوم
شعو مشت كالا عبي فتصاميون يفتصاميون ازي برونكيتا تباهيلو يفلت مرعوي نبرخا يطفئ أعرخون مقربون أبي كم زلو يفلتيهم كالوت من أسيات جنا كدليو يمسيون كمتن مقربون مرحقون دما كاب ساعات 10 ساعات حدا نايليتي يابزلو جزي مرعوي بأعرخون بزحات من أسيات تعجبو نابيتو يمتص مرعوي أبيت مسأتوي أب حنتي نسيمين قص أزتأمتت تنكوبت بلاخا أبستسرحت كرسي كوفي بلوون عبيتن من أسياتن دما كبي بمو كوفي بلوون أب قلبوتا ناي بيهر نارا أب كندي تراكوف مبالي كورشا جمل يتقميون دحرزي أمو مرعوي مسكالايت سبيت خوينن قوابوت وي حلاب حيزاني متسام أبتو قوابوت وي حلاب دما ماي تسمي صابا رومادي ملقام حدور دو تباهيلا أب اتتصواع متحازيت كحل دما كحل حيزاني متسام أب إيد زقبر أمبار دما إمالقام حدش كداونتن سيفن دما أو يقربولوم دحرزي بتي أمو حيزاتو زمتسات ماي تسمي صبان رومادن جيروم مسكداونتن كله كابروس جميروم نحصبو بزبانو وريدوم كابيمان ناب صقام ناخدو محاورو يحصبو بدحرزي حنتي قياح چرقي وي منديل أكسادو تأثر إذا منديل مرعوي كم زخنه تبسريا حنتي 9 متر زقومة علبات متصمو أب مأكل قد أبيلوم يأسروا اتا أب مأكل زلا أسر لكع أب رؤسو تقمت اتا نصالا دما بيمانون صقامون زلليلا كم تزرقح تقبر إذ مسرح كله اتنا نستياب زلوقو مستودئي أعروخن من اسياتن بزوريقو علبا جيروم يشوفونو مو نتي مسؤوز نبر قداونتي أوتيوم نتي تقريبو سنحي حدش قداونتي يخدنوهم قداونتو مزقبري مرعوي تسق نتامو زمصاتا حلاب وي غواغوت دما بيماني تأغرو يقلعا كابتي نعو تباهيلو زمصي ماي تسمي صابان رومادن كملس يبلون إذ مالت دما مجمار ناي صبوق حدار ملكتيوم كمز مسغبره مرعوي نسمين غوصو يبغس إذ مسرح زي كساب زودا زربا زبحال يلن حيدوت سغمتات مسكده اتو معروخ نت مرعوي حنت امني اب قدميو يدربيلون اتمرعو دما اب تامني كوفي بل ترجم نايز تجبارزي قبله من دحر نيشتي أيكونكن كندسب أخيله ولادي كوينه مالتيوم مرعوي كابزا ساعة جميرو عبتان عو تباهي لاز تدالوتن بحبراوي تون كوبت استشلمتن نايبين غزا ياتون بزيكاتي مسؤوز ترف إنجا تباهي لزوع كند عرك رأسي وتم استرفو من إسياتن عبيتن كلهم ملوء ليتي كتصاوتو يحضرون معلت مرعى لبي تباهيلا تصواع برودون تباهيلا تفلت أنستيت بقيعن نكستا اتبهل ويزبهل أنستيتي ويتبعتاي تيلن كالوت سلست عيوتات أباقيعن نتا مرعات بغطتا زوهبا كخونان كلوا نحاتنا نأكوان أبحقوان زوهبا سلست آتالون يقربا نزن تيلي بقيع زحازو شماقلتات بمجمرتا أب نداودي وي حدري خيدوم نداودي عجيبكم دو إلوم يحتوم هو عجيبنا زبل ملسي مستوابو نخلن تنتريت حيزوم ناب حدري ناين داقوال يخدوم
ናብ እንዳጓል ምስ በጽሑ ነተን ካልኦት የለበግዕ ይረክብዎን ነታ ፍሊቲ ብሮዱን ዝተባህለት በጊዕ ግና ከምቲ ባህሊ ዝእዝዞ ብፍሉይ ኩናት ኣብ ክሳዳ ምልክት ምስተገብረላ ብኻራ ትሕረድ ብሮዱን ቅድሚ ምሕራዳ ሰይጣን ክርሕቕ ተባሂሉ ዕጣን ይዕጠን እታ በጊዕን እቲ መሬትን ክዝሕሉ ተባሂሉ ድማ ኣብ እግራን ኣብ መሬትን ማይ ብኣብሩቕ ይዝፍዘፍ ብሮዱን ክትሕረድን ከላ ኣዋልድ ናይ እንዳጓልን ኣደመርዓትን መቕረባን ኩለን ጓልና ንጽቡቕና ሂብናኩም እናበላ ዕሙር ጸወታየን ዝጻወታ እዚ ኩሉ ህያባት ናብ እንዳጓል ምስ በጽሐ ልኡኻት ናይ እንዳወዲ ናብታ ናቶም ሓደረ ተመሊሶም ኣብ መጽወቶኦም ይገብሩ عقد مالت قال كيدان ኣብ መስጊድ እዩ ዝእሰር መሻይኽን ዓበይቲ ዓድን ጥራዮም ድማ ኣብዚ ስነ ስርዓት ዝሳተፉ ኣቦ ጓል ይሕተት ሂብካዶ ብፍታው እወ ሂበ ንስኹም እንዳወድኸ ኣብ ኩሉ ነገራታ ክትከናኸንዋ ቃል ተኣትውዶ ተባሂሎም ይሕተቱ እወ ኢሎም ምስ መለሱ ብክልቲኦም ወገናት ምፍርራም ይግበር መስኻኽራብ ዘለዎ ምፍርራም መሰብቅዐ ዱኩራን ተባሂሉ ዝጽዋዕ ናይቲ ስነ ስርዓት መሳለጢ 500 ቅርሺ ይኽፈል سبع عقد فليتي وولم تباهلات تصواع نايبول توقعاتن كلته كالوت عقد غان تباهلن زصواعن ككلته مالت كابن داودن كابن داغوالن زمصا 4 قعاتن كلته دما بانجراز تسرحا مادتاتن اب حدري ناين داودي نتوم عقد مالت قال كيدان زصنحو شماغلتاتن مشايخن يقربا زوم صوت قدم فحم بالوم بزعبا نمرعات زوهاب عبيت هياباتون يزراربيوم قدم 4 أحايو زوهاب نيرو لومغن مسكال معواليتات حانت لام تراي كمتوهاب تغيرلوم اتالام بمغدي وكيل انداغوال هلاويا كم زرغاغت يغبر دحر عقد مالت مفررام سنة سرعة مرعى مدر حنيتا تباهلو زصواع مسرحي زصعب إذا مالت دما 4 أنستن 4 ناشتو أوداتن كابن داودي نابن داغوال يخدوم مسኦም دما عيبان كداونت مرعاتن يمالوون እቲ ክዳውንቲ መርዓት ከም ባህሊ ናይቲ ብሄር ብጀንቢል ተዓሽጉ ዝውሰድ ኣብቲ እንዳጓል ምስ በጽሑ እቶም 4 ንኣሽቱ ቆልዑ ንሰሜን ገጾም ጠሚቶም ኣብ ደገ ኮፍ ይብሉ እተን ኣንስቲ ግና ናብ ውሽጢ መርዓት ይኣትዋ
እቶም ኣብ ደገ ኮፍ ዝበሉ መንእስያት ዘረባ ዝበሃል ኣይዛረቡን እዮም እንተ ተዛሪቦም መቕጻዕቲ ነተን ካብ እንዳወዲ ዝመጻ ኣንስትዩ ዝወሃብ ስለዚ ኣብ ቅድሚኦም ንዕኦም ከስሕቕ ተባሂሉ ብዙሕ ምንቅስቓሳት እኳ እንተተገብረ ኣይስሕቁን እዮም እዚኦም ሔማ ተባሂሎም ይጽውዑ እተን ኣንስቲ ክዳን ኣብፂሐን ምስ ወፃ እቶም ኣወዳት እናመርሕወን ናብ ሓደሬ ናይ እንዳወዲ ይምለሱ ሕጂ ኩሎም እተን ኣንስትን እቶም ኣወዳትን ሰለስተ ወሲኾም ማለት ሸሸውዓተ ኮይኖም ከም በሓድሽ ናብ እንዳጓል ይምለሱ ኣብዛ መምላስ እዚኣ ምስኦም ነዚ ስዕብ ነገራት ተማሊኦም ይኸዱ ዝለፍዐት ቆርበት መርዓት ተባሂላ እትጽዋዕ ዘይተበርበረት መርዓት ለኻን ሓንቲ ኣብ ውጀዲድ ጨርቅን ኣብ ሓንቲ መሶብ እትመስል መትሓዚት ሒዞም ይኸዱ እቶም ኣወዳት ከምቲ ናይ ዓንተቦ ዝገበርዎ ኣብታ ንሰሜን ገጻ ዝቐንዐት ተንኮበት ኣብ ደገ ኣብ ፀሓይ ኣይዛረቡ ኣይስሕቁ ኮፍ ይብሉ እተን ኣንስቲ ነታ ኣብ መሶብ ዘላ መርዓት ለኻ ሒዘን ናብ ገዛ መርዓት ይኣትዋ ኣብኡ ሓንቲ ብዕድመ ዓባይ ሰበይቲ ትጸንሕ እሞ ነታ መርዓት ለኻ ኣልዒላ ትስዕማ ብድሕሪዚ ካብቶም ኣብ ደገ ዘለዉ ኣወዳት እቲ መራሒኦም ንገዛ ይኣትሞ ነታ መርዓት ለኻ ሒዙ ብየማናይ እግሩ ተንበርኪኹ እናኸደ ናብቶም ኣብ ደገ ዘለዉ 6 ብጾቱ ይመጽእ እሞ ንኹሎም እናዞረ ነታ መርዓት ለኻ በብተራ ከም ዝስዕምዋ ይገብር ኩሎም ምስዓምዋ ነታ መርዓት ለኻ ናብተን ኣንስቲ ይመልሳ እታ ዓባይ ሰበይቲ ድማ ነተን 7 ኣንስቲ ከም ዝስዕምኣ ትገብር ኣብታ ጀንቢል ናይ ክዳውንቲ ሒዘናኣ ዝመጻ ልውየት ኣውፅአን 7 ኣብ ጫፋተን ብእሾኽ ጨዓ ዝተወቅአ ዓኾር ገመል ኣብታ ልውየት ይኣስርኦም ትርጉም ናይ ዝተግባር እዚ 7 ኣወዳትን 7 ኣዋልድን ክትወልዲ መሪቕና ክለና ደቅኺ እንተወሒዶም እኳ ትሕቲ 7 ክኾኑ የብሎምን ማለት እዩ እዚ ምስ ወድኣ ነታ ዓባይ ሰበይቲ ዝርዝር 5 ቅርሺ ይህባኣ እቲ ገንዘብ ካብኡ ንላዕልን ካብኡ ንታሕትን ኣይወሃብን እተን 7 ኣንስቲ ምስቲ ኣብ ላዕሊ ተጠቂሱ ዘሎ ህያባት ሒዘንአን ዝመጻ ናፊቴ ተባሂለን ዝጽውዓ 3 ዕዮታት በጊዕ ጻዕዳ ሻሽ ዝመስላ ወላ ሓንቲ ካልእ ሕብሪ ዘይብለንን ሓንቲ ድማ ቀርና እዝናን ኣፍንጫኣን ቀያሕ ዝኾነት ጤል ብዝኾነ ዋጋ ተዓዲጋ ክትቀርብ ኣለዋ እዚ ምስ ተወድአ እተን 7 ኣንስትን 7 ኣወዳትን ኣብ ሓደሬ ናይ እንዳወዲ ይምለሱ ጸወታ ድማ ኣብ ክልቲኡ ዳሳት ክቕጽል ይውዕል
ናብ ምዝዛም ገጹ ቀሪቡ መርዓት ምምጻ ይኸውን ድሕሪ ቀትሪ ምስኮነ ኣብ ገመል ሓንቲ ዓራት ተጋዲማ ትስቀል እሞ ነታ መርዓት ሒዘን ከም መሓዙታ ኮይነን ዘሰነያ 4 ኣዋልድ ኣብ ዓራት ተሰቂለን ምስ ካልኦት ብዙሓት ዓጀብቲ ኮይኖም ናብ እንዳዋል ይኸዱ ብኣደ መርዓት ዝተወፈየ 4 ተንኮበትን ብሓማት መርዓት ዝተወፈየ 2 ተንኮበትን ድማ ሽዑ ምስተን መሓዙት ይኣቱ ነዊሕ ሰዓታት ከየጥፍኡ ድማ መርዓት ኣብ 3 ቦታ ማለት ኣብ ከባቢ ኣፍልባ ጎሎኣን ሰለፋን ብለኻ ተኣሲራ እናበኸየት ካብ ቤት ኣቦኣ ትወፅእ ኣብ ሕቁፍተን ኣብ ዓራት ተሰቂለን ዝመጻ ጎራዙ ደቂሳ ድማ ናብ እንዳ ሰብኣያ ገጻ ተምርሕ እቶም ነቲ ገመልን ኣዋልድን ሒዞም ዝኸዱ መንእስያት ኣወዳትን ኣዋልድን ድማ ንስኹም ዕረና ጣዓመኩም እታ ዝተመርጸት ጽብቕቲ ጎርዞ ሒዝናያ ኸድና ዝብል ደርፊ እናደረፉ ይብገሱ ኣደጓል ድማ ጥዑያት መሲልኩም እባ ረቡዕ መዓልቲ ያደናጊርኩም ጓለይ ወሲድኩም ለይ እናበለት ተፋንዎም እንዳወዲ መርዓቶም ሒዞም ናብ ሓደሬ ናይ እንዳወዲኦም ዝእትውዋ ኣብኡ ኸኣ ንመርዓት ጤል ትሕረደላ እታ ፍሊቲ ንዓኣ ተባሂላ እትስራሕ ኣግነት ከይተሰርሐት ድማ ኣብ ሓደሬኣ ትጸንሕ ታብ ቋንቋናራ ኬንቴዌል ተባሂላ እትጽዋዕ ናይ መርዓት ኣግነት ማለት ቤት መርዓት ብፉሉይ ቅዲ ምስ ተሰርሐት ብገመል ጌሮም ከምቲ ናይ ዓንተቦ ናብዛ ቤት የእትውዋ ንሸውዓተ መዓልትን ኪንኡን ዝተመርጻ 4 ከሸንቲ ኣዋልድ ድማ ምስኣ ናብታ ቤት ይኣትዋ መርዓዊ ንኽልተ መዓልቲ ሴፉ ካብ ኢዱ ሳእኑ ካብ እጋሩ ክዳውንቱ ድማ ካብ ነብሱ ኸይውፅእ ይጸንሕ መርዓዊ እቲ ብወግዒ ኣብ ዳስ ኮፍ ኢሉ ዝተኸድኖ ክዳውንቲ መርዓ ልክዕ ከምቲ ኣከዳድንኡ ብወግዒኡ ዘውፅኦም መርዓት ተሸፊናን ከላ ምስ ጀመረትለን ድማ እተን መሓዙትየን ነጸልኡ ዘራግፋሉ ድሕሪ ናይ 2 መዓልቲ ምጽናሕ መርዓዊ ንመርዓቱ ይፈልጣ ንግሆ ናብታ ሽልምቲ ገዝኡ ዘምርሕ ንግሆ ክወፅእ እንከሎ ተጠንቂቑ እንተዘይወፂኡ ኣዕሩኽ እንተረኺቦሞ ብሳእኒ ገይሮም እዮም ዝዘብጥዎ እቲ ን4 ኣዋርሕ ዝጸንሕ ሕጽኖት ድማ ብኸምዚ ኣገባብ ይጅምር ሓዳር እውን ከም ኢሉ ይቕጽል